امروز جمعه 26 میلیون است و در این صبح بر وقت با شما بینندگان عزیز درود میفرستم از دفتر مرکزی رادیو آزادی در پراگ. ساعت به وقت اینجا 7 و روزی سعید رو برای شما تهنیت میگم. از اون سعادتمند و خانه آباد و مهمتر از همه سلامت باشید. اکنون رو میارم به خبرها. وزارت کارهای خارجه تاجیکستان جدول پروازهای چارتری را از روسیه به تاجیکستان نشر کرد. مقامات گفتند که از 25 میلیون تا 14 ایول با 8 پرواز غیر نقشه‌ای از مسکو و سنت پترزبورگ، یکاترینبورگ و نوسیبیرسک و قزان 10 نفر را به وطن برمیگردانند. پروازهای چارتری از طرف هواپیماهای شرکت سومون ایر و توجیک ایر انجام میشوند. هواپیماها از دوشنبه به روسیه رفته هنگام بازگشت شهروندان را میآورند، ولی شهروندان تاجیکستان را به روسیه نمیبرند. به همین ترتیب امروز از قزان، 30 ایون از نوسیبیرسک، 1 ایول از مسکو، 6 ایول از سنت پترزبورگ، 7 ایول از یکاترینبورگ، 13 و 14 ایول از مسکو به دوشنبه زودگان تاجیکستان را خواهند آورد. مقامات میگویند هنگام برگرداندن بیشتر به بیماران و زنان و کودکان، پیران، دانشجویان و شخصانی که به سفر خدمتی به روسیه رفته بودند برتری داده می شود. در همین حال خبرگزاری آزیا پلوس از قول منبعش در سفارت تاجیکستان در روسیه می نویسد که شب دیروز هواپیمای شرکت توجیک ایر از فرودگاه دمدید و با 216 مسافر پرواز کرد. نرخ بلیط ها برای این پرواز 300 یورو و برای کودکان تا 12 ساله با 50% همین قیمت مقرر شده است. کارمند سفارت گفته است با نظر داشته آنکه جانب روسیه برای انتقال شهروندانش طریق شرکت‌های هوایی تاجیکستانی اجازه داده است، نرخ بلیط ها چندان گران کردن نشدند. به قول منبع این خبرگزاری، طریق هواپیماهای چارتری همچنین برگرداندن دانشجویان توجیک که درخواست بازگشت به وطن را کردند به راه مانده می شود. آنها نیز باید در برابر دیگر مسافران بلیط ها را با نرخ 300 یورو خریداری کنند. تا پاندمی کووید 19 ارزش بلیط پرواز به روسیه از 250 تا 270 دلار تشکیل می کرد. ولی باید بگم که هنوز زمان از سرگیری پروازهای دومی دقیق نشده است. تاجیکستان از 1 ایول برای پروازهای بین‌المللی به ازبکستان و امارات متحده عرب اجازه داده است. وزارت امور خارجه میگوید فعلا مسئله برقرار نمودن پروازهای دومی به روسیه و ترکیه و چین و برعکس از جانب مقامات مورد بررسی قرار دارد و تا هنوز معلوم نیست که مرزها کی باز میشوند و اگر خبری در این رابطه بود باور داشته باشید که همون لحظه ما شما رو بینندگان عزیز در جریان میگذاریم. از همین سبب خبرهای رادیو آزادی رو پیگیری کنید. در روسیه میمونیم دو عضو سازمان فعالیتش در تاجیکستان ممنوع گروه 24 را بعد اشتراک در پیکت اعتراضی به ضد پرزیدنت امامعلی رحمان در میدان سرخ مسکو به حبس مأموری گرفتند. دادگاه تیورسکوی در پایتخت روسیه روز 25 ایون رحمتجان محمد و شعبالدین بدالف را با گناه مقابلت با پلیس به 15 روزی حبس مأموری محکوم کرد. همچنین آنها را برای ویران کردن ترتیب برگزاری پیکت به پرداخت 15,000 روبل جریمه موظف نمود. محمد صابر عبدالقهار نماینده گروه 24 در کشورهای مشترک المنافع به رادیو آزادی گفت وکیل آنها از بالای حکم به دادگاه شهر مسکو شکایت برده است، زیرا اتهامات در نسبت 2 عضو محکوم شده آنها اساس ندارد. روز 24 ایون چندی از فعالان گروه 24 در مسکو بر ضد اشتراک رئیس جمهوری تاجیکستان در چهاربینی‌های بخشیده به پیروزی بر فاشیسم پیکت اعتراضی برگزار کردند. در حالی که دادگاه گفته است آنها برای تشکیل پیکت اجازه نداشتند، یک روز پیش نورالدین رضایی مسئول بخش روابط خارجی گروه 24 گفته بود اجازه مقامات روسیه را گرفته بودند. امامعلی رحمان در نخستین سفر خارجیش در دوره کرونا ویروس به روسیه رفت و 24 ایون در معرکه‌های بخشیده به پیروزی بر فاشیسم اشتراک کرد. مقامات درباره اعتراض مخالفان واکنش نکردند، اما در نوار بین محافظان پرزیدنت تاجیکستان و نمایندگان گروه 24 بحث لفظی صورت گرفته است. فعالیت یکجایی خویشاوندان نزدیک را در بانک‌های تاجیکستان منع کردند. مقامات گفتند این کار یکی از سبب‌های به بحران پیچیدن 2 بانک کلانترین میباشد. جمشید نور محمد زاده رئیس بانک ملی روز 24 ایون در پارلمان گفت به خاطر کم کردن خوف‌های بانکی فعالیت خویشاوندان نزدیک در بانک‌ها منع است. به گفته نور محمد زاده اکنون خویشاوندان نزدیک نمیتوانند در وظیفه عضو شورای ناظران، رئیس، معاونان او
узви раёсат, сараудитор, сармуҳосиб ё хазинадори ташкилоти қарзӣ якҷоя кор кунанд. раиси Бонки миллӣ дар парлумон гуфт, таҷрибаи солҳои ахир нишон дод, ки яке аз сабабҳои ба мушкили молӣ дучор шудани Агроинвестбанк, Тоҷиксодиротбанк, Фононбанк, Тоҷпромбанк ва барҳам хӯрдани ташкилоти қарзӣ ин якҷоя фаъолият намудани хешовандони наздик дар сатҳи раҳбарикунанда мебошад. ҷамшед Нурмуҳаммадзода дар ин бора тавзеҳи зиёд надод ва нагуфт, ки чӣ гуна фаъолияти хешовандони наздик боиси ба буҳрон гирифтор шудани ду бонки калонтарин гардид. қаблан мақомот Бонки миллӣ гуфта буданд, мудирияти нодуруст боис шуд, ки Тоҷиксодиротбанк ва Агроинвестбанк дучори мушкил шуданд. Ду бонки калонтарин аз соли 2016 инҷониб дар пардохти амонатҳои муштариёнашон оҷиз монданд. Давлати Тоҷикистон феврали соли 2017 барои наҷоти ин ду бонк ба Тоҷиксодиротбанк 2 миллиарду 250 миллион сомонӣ ва ба Агроинвестбанк 1 миллиарду 70 миллион сомонӣ ҷудо кард, аммо мушкили пардохтпазирии ин бонкҳо то ҳанӯз ҳал нашудааст. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан фаҳмидан аст. замима ё апи моро бигиред. Президенти Беларус Александр Лукашенко Русия ва Полшаро ба дахолат дар интихоботи президентии ин кишвар муттаҳам намуда, дар айни замон таъқиби довталабони эҳтимолии курсии раисатҷумҳурӣ ва матбуоти мустақилро идома медиҳад. Лукашенко дар интихоботи президентии 9 август бори шашум барои ишғоли курсии президентӣ талош дорад. дирӯз ӯ дар шабакаҳои иҷтимоӣ шикоят кард, ки дар интернет мақолаҳои дурӯғине нашр шуданд, ки таъхиру таъвини ӯ ва оилаашро ҳадаф доранд. ба қавли Лукашенко, муаллифони ин мақолаҳо дар Полша ва Русия ҳастанд. Кремл иддаои Лукашенкоро рад кардааст. ҳафтаи гузашта баъди ҳабси яке аз довталабони интихоботи президентӣ Виктор Бабареко Лукашенко шадидан танқид шуд. ҳукумати Беларус вақтҳои ахир 14 журналистро боздошт намудааст, то расонаҳои мустақил фишорро эҳсос кунанд. аз ҷумла ҳафтаи гузашта 3 журналист боздошт шуд. 25 июн як хабарнигори интернетӣ Игор Лосик дар шаҳри Минск боздошт гардид ва полис хонаашро кофтукоб кард. Лосик мушовири Радиои Озодӣ дар масъалаҳои марбут ба фановариҳои расонаӣ мебошад. Телеграм-канали ӯ 167 000 ҳаводор дошта эътирозҳои ахир бар зидди Лукашенкоро инъикос намудааст. департаменти давлатии Иёлоти Муттаҳидаи Амрико Афғонистонро ба рӯйхати кишварҳое дохил намудааст, ки барои қатъи қочоқи инсон ба қадри кофӣ талош намеварзад. ба қавли Вашингтон, мақомоти Кобул дар муқовимат ба истифодаи шаҳвонии наврасон ва сафарбарии кӯдакон ба ҷанг ноком будааст. дар гузориши солонаи қочоқи инсон, департаменти давлатии Амрико Афғонистонро ба гурӯҳи сеюм шомил кардааст, ки дар он кишварҳое ҷой дода шуданд, ки меъёрҳои хурдтарини муқовимат ба қочоқи инсонро иҷро намекунанд. департаменти давлатӣ мегӯяд, дар давраи гузашта ҳатто дар ниҳодҳои ҳукуматӣ бачабозӣ ҷой дошта кӯдаконро ҳамчун сарбоз истифода бурданд. бачабозӣ анъанаи қадимӣ аст, ки дар Афғонистон ҷой дорад. афроди доруву қудратманд бачаҳои наврасро барои қонеъ намудани талаботи шаҳвонии худ истифода мебаранд. департаменти давлатӣ мегӯяд, то кунун ҳукумати Афғонистон ягон афсари полисро барои бачабозӣ ҷазо надодааст. сарвазири Покистон Имрон Хон шадидан танқид шуд, зеро собиқ пешвои созмони террористии Ал-Қоида Усома бен Лоденро шаҳид номидааст. дирӯз дар ҷаласаи парламентии Покистон ӯ гуфт, соли 2011 дар шаҳри Абботобод нирӯҳои таъиноти хоси Иёлоти Муттаҳидаи Амрико ба паноҳгоҳи Усома бен Лоден ҳамла карда ӯро ба шаҳодат расонданд. дар гузашта ҳам баъзе раҳбарони покистонӣ ин амалиёти Амрикоро танқид карда буданд ва исрор меварзиданд, ки ин латма ба соҳибихтиёрии Покистон аст. тафсилотро шумо бинандагони азиз метавонед дар сомонаи Радиои Озодӣ пайдо кунед. вазорати тандурустии Тоҷикистон эълон кард, ки дар шабона рӯзи гузашта 61 ҳолати нави сироятёбӣ ба COVID-19 ошкор кардааст. ба ҳамин тартиб шумораи умумии сироятшудаҳо ба 5691 нафар баробар гаштааст. бар асоси иттилоияи расмӣ то имрӯз дар кишвар 4269 нафар ё худ 75% беморони COVID-19 шифо ёфта, аз ин беморӣ 52 нафар фавтиданд. дар феҳристи алтернативии қурбониёни эҳтимолии COVID-19 ва илтиёби 6 то 14 июн номи 437 нафарро навиштанд. омори ба андозаи зиёд фарқкунандаи COVID-19 дар Тоҷикистон, маълумоти расмӣ, рӯйхати ғайрирасмӣ дар интернет ва паёму видеоҳои корбарон пурсишеро пеш меорад, ки кадоме дурусттар аст.
برای دریافت پاسخ رادیوی آزادی روز 3 ایون به وزارت تندرستی تاجیکستان درخواست فرستاده بود ولی تا حال پاسخ نگرفته است. فرق زیادی قریب 10 برابری دو معلومات و نامه‌های بیشمار درباره سرایت و مرگ و میر آدمان زمینه پژوهش شدند که بیش از 1 ماه از جانب گروه کلون کارمندان رادیو آزادی ادامه کرد. هر پارچه معلوماتی رسیده در صحبت با نزدیکان، پزشکان، خادمان دولتی و جمعیتی، شاهدان و همچنین بر پایه حجت‌های سنجیده شدند. در نتیجه از 435 نام درباره 152 نفر معلوماتی باوربخش گرد آورده شد. قسمی از پیوندان اشخاص فوتیده از صحبت خودداری کردند. نشر فهرست هدف دارد به درک درجه سرایت و تاثیر آن کمک کرده درباره موردهای سوال برانگیز معلومات دقیق گردآوری شود. نگاه کوتاه به آن نشان می‌دهد که بیشتر قربانیان احتمالی کووید 19 در تاجیکستان کارمندان ساحه طب یعنی 72 نفر و معارف 67 نفر هستند. همچنین نام کارمندان نهادهای قدرتی و افرادی که عمدتاً با مردم زیاد سر و کار دارند کم نیست. شماره زنان در این رویخط 75 و مردان 360 کس را تشکیل داد. همین گونه این پژوهش را شما بینندگان عزیز می توانید در سامانه رادیو آزادی زیر نشانی www.azadi.org بخوانید. و دادگاه شهر دوشنبه 7 عضو شبکه قاچاقبران مواد مخدر را به مهلت‌های طولانی زندان حکم کرد. این گروه به رهبری ساکن نورک مقیم جان قربانوف ملقب به بچه کمپیر مهلت جزایشان را در زندان‌های نظامش سخت ادا خواهند کرد. طبق حکم دادگاه مقیم جان قربانوف و دو شریک اساسیش روحانگیز نظیرов و حکمت الله بارونوف به 20 سال زندان، سیروج نظیرов و زویر گدایف به 17 سال، شمسودین سلیم دودوف به 16 سال و دوورشو قلندرов به 15 سال زندان محکوم شدند. رئیست وزارت کارهای داخلی دوشنبه در اول ماه اپریل از بازداشت 7 عضو یک گروه متشکل نشجالبان و مصادره 70 کیلو مواد مخدر خبر داده بود. به گفته مقامات مقیم جان قربانوف و شاگردان او برای قاچاق و فروش مواد مخدر از فناوری‌های نوین از جمله مسنجرهای واتساپ، وایبر، ایمو و برای جمع‌آوری پول برای بار فروختهشان از کیوی کشیلوک استفاده می بردند. و بینندگان عزیز اکنون برای شما از قرب اسعار خارجی معلومات میدیم که از طرف بانک ملی چنین تعیین شده است. $1 10 سومانی و 30 درم است، 1 یورو 11 سومانی و 54 درم ارزش دارد. امروز قرب 1000 روبل روسی 148 سومانی و 30 درم تعیین کرده است که نسبت دیروز 60 درم کمتر می باشد. بینندگان عزیز سپاس میگم که برای تماشا کردید. 3 ساعت پس من شما رو با خبرهای تازه در همین جا منتظر خواهم بود. تا آن دم خود را احتیاط کنید.